بخیر، سلامتی. ماما مندن چی؟ جان باشی، خوبی؟ جان جور، بخیر. خوبی، بخیر ماما جان جور، بخیر، خوبه؟ شکر. چی ماما، خوبی؟ شکر ماما، خوبی؟ جان جوره؟ شکر. خوبه؟ خوبه؟ خوبی؟ حالا زنگ می‌زنه برم. خوبه؟ بس چه، او از ما از دیگه از پشت ما پوری. ها؟ بابا برده. پیلم باید بخیر. خواب میشه زیاد رفته. ما نخود، کشمش هردویش. از ایران بخیر آمدی؟ شکر فضل خدا. بخیر آمدی. تو من ماشی بیروی باشم. روپی مپی آورده نورده؟ پی که آوردن بله آردیش خاتون، اگر نه نوردن بلش خاتون ننی. پتت خگوی کنجی. کار شمو مخشید. شرمم نمخشید خانه ششته. قلعه سفید پشت ده خانه میشه. میخندی. برو کرداته خو. بیچاره تا کی کار کنه شما بخشید. او درس می‌خوانه. درس. کار. درس دیگه از بعد بیا. رسیدی قدر کار می‌کنه. درس. آقا هم درس می‌خوانه؟ آقا هم درس می‌خوانه. چند هسته؟ این سال 12 می‌خوانه. خب بخیر. خلاص نه دیگه. ما دخترم مکتب نشته، منی ده سرسام باش زد، ما نیران نیدم بچه. میگه که پیسه آوردم ما بلدیم خاطو. تعریفاش میشنیدم، گفت ایران خوب قوی کار نه. تو قرار گیر داته خور. نه، لا باش بینگرم چی میشه. یا چی ماما، تو چای نمی‌خوری؟ نه، تای یکی بود، یک وقتی گندم درو پیدا شد. خوارستو ده قلنه ما زمستو بود بخم پیدا شد. کلوییه. کلوییه؟ آره، بچم 6 ماه کلویه، 5 ماه کلویه. مخصوصی فرق داره یا؟ کلو بچه از مایه. ما ده پتشتن آقای تو ای ده بغل بود، خوب غون نلغه چاق خوب شد. خورزه بگر. عالم چاقی. خورزه بگر، کلچه بگر، نه؟ من بادام خوشم. شما ما آبیت نماد. ما بریم. بیشین کجا مورین؟ حال که تازه هم دین یک چای خوردن. هم بیشین، شاو بیشین، بعد زو صبح برین دیگه، صبح برین، حال خو خانه بیگانه نیست دیگه. و بری که چیم رفته خانه تی خو. و دیگه اش نیلختویه. مگه مال شو گوشت. بلای ده پشت که رفته. چطور کنی؟ سکار کنی؟ قد ازی بیرگو. پشت بری. تو دیگه فهمیده نه، فقط هم دنیا رو گرفته. دنیا را. یالا بید نگرفته، موز کیات بال ده خانه‌ش من ده قرآن اگه ده نظرش هم داشت که بشت مو خوار دخترم ده خانه. ده نظر خبر تک بشت بری مو. چیز بگم دیگه، مقصد بیشین که مو خوش میشین. جور باش، لالیم کوال از خدا را شاید روزه باید که ما دک ما منش نیش میم دو سه شو میشیم. خب؟ نه، بشت بر خانه بودیم. خب، تو بر دیگه، کی را خورزه بر نبر. خورزه بر بره. ها، خورزه جان. الله ما برم. زوریا منش نیش تبال نمده. امو خوار دختر از مو که ده علاو دال او تبال نمده. تلویزیون از کی ایار کدنی امزو موری؟ تو خود دیگه کار نداری، فقط تلویزیون ایار کد گرد گرد. والله اگر مو ده خلق خدمت نی دیگه. خدمت ده خلق. ها، چیزی خوش باشه فقط. خیر مایا. ها؟ خب مورین؟ بیا تو چیکار روزانه می درس گفته درس. ما خب من دشنه کی آمدم. این هم درس خواندگانی پاکزا. من دشنه مرتضی آمدم دیگه. خیر بسم بیا. خیر ماییم. زمستان قدید خورده نمدید، قدید مدید خلاص شد رفت. تو ما قدر طالع کی میشه او برف جارویی که دیگه امسال چه قسم برف زده که از برای خدا فهمیده نه. اما روزه خدا فقط برف جارو بود دیگه. دیگه مو بود یک میماد از ما احوال می‌گرفت که خوار من مونجه، بعد نمود خوار درو من مونجه. تو قدابه تو پند آوای خورده. نه، او رقم نیست مای جان. کجای آباد که مرد نظر خد نورده که اون گوش کد موتر از مره. بابا او مال برده بیچاره او. والله اما شما خاتون زود ده دل می‌گیرین، اما زود تورا رو کشانی. بر مام دمان من بش بره تای بش. ما مزاق. نمیشین؟ سلام بگو. نمیشین؟ نه دیگه. خب. خداحافظ دیگه، خانه آباد باشه. خب، خداحافظ. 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 چی به درد می‌خوری؟ بچه سکار کن. چی مونی؟ یا خروار خدا رو گرفته، فهمیدی دل خود داری. سکار کن. اونون عینک مینک سیک. چی نمیگه بچه؟ اونو می به لمز با متمنه نه؟ خیلی میر که لذت چیم سر چرخ مخره. تو. یک توره ده دل مش بگیم نگیم. چیز کار شده، کار کده. روی من نمیشه. چیکار؟ امی چیزه، دختر مامایم خوش ممده. خب. امور بخشیم نمیگری؟ لستو؟ آبا. زوال تو بی. چیه؟ مگه من چیمه؟ خیلی خبر نمی‌کنی. رفتم غول پورک دادم ده ایران. خب. روپیه آوردم، می‌خوایم خاطو کنم. هم دختر مامایم خوش ممده. خاطو سه، آره، دختر مامای تو. خیلی خوب پاک نمی‌کنه، اون روش که سر سنبال شد. پفت. پفت نداره. ما هم خوش ممده، خب؟ ها. ما می‌خوایم اون رو بگیرم. ما دیگه دختر خوش کردم، بله. دختر تو خوش کده چیز کمالات داره، تیم. یکی رسوای خسر نیم باز. پفت نداره دیگه. پفت. یک بینی زچنون زو خوشتن. مار مزو خوش منده، خوشیم. خا، خا، خوشتن ده سه دیگه. نه، یک توری دیگه گفتم تور. چه مردمه؟ اما ما خاتون یا تو خاتونی؟ تو خاتونی. خود دیگه اونم ما خوش منده، اونم خاتونی. ما کس دیگه. اگه ما تو دختر دیگر سبارد، آنو دو بکه خلاف نو هم از دل خود گرفته. نه، چیشه؟ چیشه؟ او دیگه رفته یک هفته خانه تخ شده، نمیگه که برم خانه، خانه روزگار خو، فقط خانه تخ زرد گرفته. دیگه شما واز آستون تا نمتینه. تا کی رو دخترو باشد؟ مزدوری شمو نمیله، مزدوری شمو بنده خدا. تا کی رو دخترو باشد که مزدوری شم رکنه؟ دستاش خنجیش ترقده این تینجی. ناخاتویا. آبش کن در ریزگیش نان مان روز ندیده دیگه. تا بگر دوخت دیده دیگه، تیسایش می چقدر دیگه. اونمو دو بری تو دوستان از مار توخ کن، مار دو دخترم نه؟ دو دخترم را توخ کن. از خیرات سرم زبایه. آوش گرم، خانه شی گرم. کدام برگو است ده خانه یالی؟ او دیگهش که ده نوروز رفته که دیگه نمده. این دیگهش نیلختوی تا پیش است ده تا چاشت را از تای جلخ. یعنی می دویش بی سواد بود. از دل خود گرفته، این دفعه من با سواد خاتون. من گردم بشت من. اونمو با سواد اون درسای تمام کردم، ما می‌خوایم اونمو رو خاتو. نفهمیدی؟ اون یک شخص آزاده، او کی مفاهمت خات شوی. یاد می‌گیره، یاد می‌گیره. توم زوزاد بچکچه، موم زوزاد بکشه، دو دانه دیونه یک جایش نسخته بلا یار دوش مونه. دگور وار دوش که ناخاتو کار بلد نیه، هم دانش کو قب است، قشیان خو سم است. سعی کجای او. اونمو می‌گیری خوب، نمی‌گیری ما صبح راست میران. بر دیگه، بر، بر. بر که دفعه پیسه بایر، خوب قدر بایر که ختم خوب خاطو کنم بلده تو که توی که تا خیشیگری لنگخوریش اکتا خلاص کنم، دلم جمع شنه. یعنی مال غول پارک دوم، یخ آوردم، اونمو ما خیشی می‌تونم که خیشی کم بخیر باز بسم مورم میران. خیره که تو من وش خرابه، بازم خدا بزرگه، باز 2 سال دیگه میشیم بسم بخیر توی دیگه، خب؟ من تو هم از دختر مامای دختر بستش نه؟ ما آن موضوع تیر نیم دیگه. ما قد بکه خسم نماییم. ما قد بکه خسم نماییم. قد از چیز سم نماییم دیگه، چندان خوشم نمایز بکه. ما دخترش می‌گیرم، بکت رو ما چیز کنم، چی سم نمایی دیگه، اونمو شیطانی نه، شیطانی نه، اونمو دختر خم از را بونم. دخترش زوزاد جاره یه. نکن بلی از خدا و خاتونو نکن. همی کارا رو نکن. او کی کار بلد، کی او چی می‌تونه؟ سه نیست تا دیست با ما مورا. و بای جان. چیز خانه. و بای قم. بنده چطور شیطانی بلد داره؟ خیلی دوست دارم. باش، شیطانی نکن. همی دختر مامای میره. خیره ها. یه بار دیگه بری بخیر من خواستگاری کنی. همی دل گنده از مرا و می تو خون نکو تو بلیاد خدا. بابا بچه، یه شر زوزاده. اشکال نداره، خدا بزرگ کم شه. فاطمه زهرا در 9 سالگی ازدواج کرده. بچه بخیر پلان. دو زوزاد بچه که از خود ما در بالایش می‌نم. نمونی بخیر. ها؟ با سواد از سعی کن تو چطور گل گل زوزا کچک نیمو. از اول استور بیده بود، خوب خیال پلا زده، بس چهار دولت زده. بخدا. تو چپ نکنه. گل گل زوسو، گل گل زوسو. با سواد خوبه. مفهمه که چی رقم زوسو رو کتک نه، چی رقم تربیت نه، چی رقم مکتب ریک نه، چی رقم در سر وشی برسه. این زندگی مشترک فقط زیدو ناندیدو نیه نه، خیلی گپا داره واجه. هنرمند. امی چی کو؟ بیگاه دیگه بخیر، با امید خدا. بکه سم نمیم بود. دیگه هر دختر ناز کنیم ما میر. ما هم بکم چندان خوشم نمیم. تو تغییر کو، اون تغییر نمه خیر کو. ما تغییر نم، ما تغییر. آفرین، ما تغییر نم، ما از خاطر تو تغییر نم. ما دوره ذکرم پچه خانه تخ نمیم. خود دختر خوب دختر یا نه؟ خود دختر. دختر خوب زوزاده. وا خلاص دیگه بنده خدا. آبش دال نمیله. یک دقیقه میشه نشو. آبش دال نمیله. یک دقیقه میشه نشو. همی چیه؟ یه دیگه ما بچه مامای خو زنگ می‌زنم، میگو قدید مدی دشت. امور پختک نوردیم بودیم قدید رم ماخیم. بعد امور دختر رم خواستگاری نوردیم، قد دختر یک گپ هم می‌زنی. دیگه از باز بخیر با امید خدا زندگی مشترک شروع. اگر نداد چیز کنی؟ اگر نداد چیز کنی؟ یک رقم مخ دخترم می‌زنی، دخسش نشو. ما برم این بیگاه با بیگو حمله می‌خوانه ده مجید. بریم حمله خوانی که چیز گپای خو. دیگه ما بچه مامای خو زنگ می‌زنم، قد مجید را آمادگیش بگیره. انشالله تو هم در بته خو زنگ می‌زنی، در کس زنگ می‌زنی، در ما غرض نیست، تو کار ردیف دیگه. ما برم، خدا حافظ. آفرین نجیب، به نظرم که از موس موس معلوم میشه که راضی نیست. دخترش خوب، دختر که بیکن داره. سلام علیکم. حالا یک جا هسته؟ مامای من. چطور هستی؟ بخیر، خیر، خوش، بخیر. چطور هستی؟ بخیر، جان جور، بخیر. خوبی؟ جان جور، بخیر. خوبی، جان جور، بخیر، خیرت داره. جا هسته؟ تو قد یک روز در خانه، یک روز در خانه چیز منی؟ هی، پرسان نکوین، اینجا همی زمینار کشت کدوم نه دیگه، زمینار کشت کدوم. چیز خو کشت نمومه؟ هی خوارزده جان خو دیگه آو نیه، همی فقط همی بغلای درختور همونجی حق شخل تیت کدوم. آ دیگه، چطور هستی خوارزده، خوبی؟ جامان تو جور، بخیر، خیرت داره؟ ما آشار بایم. نه، او غدر نیه، غدر نیه. ما خبر نکدی سر کار رفتی؟ هی بچه، او خو کم بود دیگه، ونده خود تو معلومه. زنگ ده خوارزده زود مایه. تشکر، تشکر، خیر کنی، همی قدر که موگیم. زنگ ده ما ماییم، زود ماییم. خیر کنی. لاله جان، تو فهمیدی مقصد ازی ره؟ الان بچکا جب منه باچه تو کالای سفید خو شور نمیده، او هم دقت کمک نمیشه. ای ما ما هم تمیزم نمایه، تمیزم نمایه، نه دیگه. تو کمک ننم. ده خانه تقصیر آتیخ کت نمشی؟ این مامای موشه، مامای ما رو کیچک ده، ما دست رو مامای. نه، نه، ما تمیزم نمایه، یه کدومایش نمایه. خو یه نه دیگه. نمایه، مامای مایه. نقل شی خوش شی مایه، نه دیگه. مقصد از این نفهمیده لاله جان. خو. ما رین مینجی رسنده. خو. یا رقم موشه، هم دختر مامایم رو بیکر. 100 دفعه، 100 دفعه. خیلی خوش هم دین که هم دین، یه کدام مشکلی نداره. نه، بس مامایم قبول نه. خب، ما مشکل ندارم. نه، نه، 100 دفعه، 100 دفعه خوش هم دین. یه نه دیگه، یه خو جای بیگانگی نیه از ما و شما. دختر را میدیم. تشکر ماما جان. ما قول میدیم خوشبختم انشالله، خوشبختم دختر. خو دیگه، بچه ما خو دیگه چیزی گفته نمی‌تونم. خوارزده جان، و دختر را تول تونم و هر وقتا که آمادین 100 دفعه. یک دنیا تشکر. گل ورینی. بعد همی چی شد؟ خلاص شد؟ دیگه. خب، خواسته؟ قد ماما خسم بیا. همی آش چیز گفت سر چشمه. یعنی لالم دیده، لالم که از ما دیده. نه دیگه، خو ما تو مفهمی خوارزده. ما به خاطر از تو دیگه، ما خوارزده خو نمفهمم. ناکار بیکار هر رقمی که هسته دیگه، ما فقط به خاطر دو چیم از تو دیگه دختر را میدیم. جور باشه لاله. ها دیگه. خدا گور مرده از تو راضی باشه. خدا بچه تو برسونه. توی تو بازی نه. تشکر ماما، جور باش. تو که مامای خور نوید میدی ده توی تو بازی نم. خیره، بازم خدا را شکر، بچه مال کٹش ده، بلده از این مانه میگری یا گودنر پیدا نی. حتی ما یک دانه پیدا کدم. خو بچه، اینیر بیا پورا کو. حالا که آقایم رئین بخش از ما بیگر نه؟ بس میگه آبش دستانه میشه نه؟ خیر که ایران نرفتم، نرفتم دیگه. تای تو می‌خواست کار نظامت نه، خاطو بخش از ما کردم. اگرچه ما ببخشین دخالت بین پدر و بچه، این درسای خو بخوانه خوبتره. خاطو کار خاطو از اونجی ما رو میگه درسای خو بخوانه. درسای تو من ټپ کو، ټپ کو، ټپ کو. اردیم هم سیندی. درسایش من ده. ټپ کو، ټپ کو. خود بهتر می‌فهمی درسایش. او خوارزده جان، او حال انا مگه بلده از من خاطو که ما پیدا کدم. مجبوره باید ایران بره. نه، نه، او درسای خو بخوانه، ما هم زو خاطر میگیم. حتی ما ایران میران رفتن نمی‌تونم. خب، بچه کار تو کم دیده. خو دیگه چیز کار کنی آقا، یو چیز کار کنی؟ یه دیونگی نه، یه بچه خون شوگیه. مو که به خاطر ایران درس خیلی چی شده؟ بره که درس بخوانه در جای درس. دیگه مست کلویه. خون شوگیه. چپ نکنه شما. ای بابا، ای بابا. اینه. نه، نه، نموشه، نموشه. خب، بتای ناوقت شاو شده دیگه. چیز جگر آوار کنی. خب بشنی، شما خانه خو مرین یا همینجی میشی؟ نه، مو یاد کم دیگه، کار سامو کنی، دوره کنی. یک لوټه با، نه، چیز نو. یک لوټه را باید بلیزو به بعد پرتنی دیگه، چاکلیت ماکلیت مو. ای غیره، ای امای به لوټه به دیگه، امو آغیز مر کن، او لالیت یا ما بچه لالیت میشم دیگه، او نه، نه، ای دیگه کدام موقع دیگه که آمادین هیچ پروا نداره. اگر موگین دختر را مو می‌خوای از خو کنی، ویشی 100 دفعه. او نه دختر ده گلخویه، ده کجایه، نمی‌فهمم، یکشی گیر نمیدین. خب، از مامای خو می‌داشتی، من نودر بدم تو را. مامای من جای آته من دوست دارم، مامای خوره گپ می‌زنی تو. پس هی دیگه حاجت نداره. ما گفتم خدا خبر بکن بیدیا ندیا. نه، نه، یه جایی تشویش نیه. ماتا ما اید نورد، ما اید امید نداشتم که یک سور بیگره. والا لالی جان. ما امید داشتم. تو گفتم که بیگه تو. ما دلم زی بچه خوش کدم، خندقه زی آمادم. نه، نه. ما اینی خوب منت میدی از. خوارزدم چند دفعه امو تر که همینجی میماد خانه از مو، ما مفهمیدم که ای یک منظوری دره. او قرار ما منظور نداشت. نه، نه، یک منظوری داشت. ما یه خو مفهمم دیگه. جور باشی. خدا درد زاوستون خو ننگرنی. ها دیگه. خدا اتیم را برسنه. خو چیز که خیر باشد. امی دوستی ها دیم که یک قد بود خوب بود. یکی یال دو قد شده از کل خوب تر شده. فقط دوستی باشه، دوستی. دوستی به راستی باید کنی دیگه. آ دیگه. چای مخوری باشه، چای بیرم؟ نه، نه بچه، چای نمخورم. امو اینجا سرزیمی چای خوردم. تو تا نیم شاو کار نه، نان شاو را اونجا مخوری زخم ایست. خو چیز کار کنم؟ چیز کار کنم؟ کالای سفید مپوشین، کالای سفید مپوشین، نزدیک از من نمایین. چیز کار کنم؟ خبر کو که در کجا کار، در کجا که ما بایم قندیق. یعنی صبح برو، صبح برو اوجا کشیده بیرو شپتل آو بیدی مونی؟ ما تمیزیم نمایه. آبم مگه امیمو اکتا زود توی کنی. یه نه، یه آقای از من یه چرا روست قنجقه خودیم نموگه. اول از بیدی می قدر ما شکرانه که آبا اکتا کی مامای میشتا کی اکتا لاټه ماټه‌ش مگه اکتا باید توی کده بیش. او لالای، او لالای، ما بخیر و ممنون. مقصد دختر را ما میدیم خو، خوارزده جان قد از تو موگیم. دختر را میدیم، لاټه کن، خیشینین، مقصد توی شی، حالی نمی‌تونم. حالی دختر را نمیدیم که شما بای بد ببرین. لالای جان، نور قم نده. یال که پای دوستی رشته دیگه ما آبیشی تانا دیست نمی‌تونم. بود دیگه، اوش کار ندارم. ما مبروم بیریخ را. مقصد ایره رایی کنم که برم. هون است، هونه. تو چیز کار می‌تونی؟ تو نان پختنی، تو این ایر بیا پورا کو. تو، تو. آقایم کدام نان پختنه؟ آقای تو نان پختنه نم. لالای جان. کالا را موشیه. لالای جان. تو قد باشه خار تورا دی مکانت می باری دیگه، می حال که مسئولیت از مو، کار از مو، چپچرک از مو. حالی کجا مرین؟ مو هفته دیگه ما ایتاینم. این هفته دیگه توینین بای بد؟ آره، مو هفته دیگه. خیشی و تویش یک جایی. نه، نه، یعنی خوارزده خو را که دل دیدی. ما ایران راییم. توبه خدای، توبه، حالی چی بگیم؟ نقصه خرچ نشد دیگه، ولی شکرون بچکان دیگه هم شاید کمکش نه. خو صحیح، خوبه، خوبه. چیز که خوبه. ما هم دیگه مجبوریم که همو روزی که دختر را مبرین، باید صبایشی بلده ازی تا کنم دیگه یا گوده نره. خیر گله ازی را از دختر خو بیگرده و پینه پترکو. هی کی موشه؟ حالی نه دوره کی موشه؟ ما می‌تونم هم دختر خو دیست خالی رایی کنم. خیر، اون کچک ما قندقه شی. ما چیز کار از منیه. ده کار نیه، ما پیسه. برین. یعنی امی طرف تو. اره بشت باری کار. یعنی چای مای آورد، چای مای خوردین، نخوردین. توبه خدای، توبه. خدا تو بیس نفر تو. ماما جان. خب، خوارزده جان رفتی، خدا حافظ دیگه. خدا حافظ، خیلی خوش آمدین. سلام علیکم. چطوری اجای؟ مجید بودم اجای. دیگه شو دیگه. بندار ده خانه. 20 نفر مایه دیگه. 20 نفر چه؟ بعد از نوروز می‌کنی. امی ما گفتم غلطا قبول نکرد دیگه. نه یخی، اونا مو خانه مجبوری پاک کنی، سترک کنی. دیگه امو بوز رم، ټکلای رم ره صبح حلال کنی. دیگه قص نان پخته کنی. 40، 50 دانه نان. فهمیدی؟ 40، 50 دانه نان ده کار میشه دیگه. او فهمیدی ته؟ کمک میشم. چه؟ می‌تونی؟ من خانه نمی‌تونم، از بازار بیرم. خیر بشه، اوتر نکن. ما است وقتی مقدمونی. ما یاد ندارم، چرا؟ چی یاد نداری؟ دیست ستون دوی بری دیگه کن، قرص ده بور شد رفت دیگه، کفتری دختر لاله خورده دیگه. پاسپورت. چه؟ خیر، من از بازار بیرم. نه بچه، مردم بد میگه اینجا بود از ما. چیز بد میگه، رواج تا کل از بازار میره. اگه گفته ببر برو پرتا کو. آخر مو رواج نی، بد میگه. خیرم. ما قنقت کمک میشم. بابا، بای نمیشه، نان از بازار بیرم. ما نمی‌تونم. خیر، ما کمک میشم قنقت شه. نه، یا زیاد من تا کنو برگو دخترو بود خان بودو. حال سکار کنم. بعد نه بچه مقابی بچه پیش مردم بود خیلی بده. تو نان بلد نی، ما بلد نیستم. ما بلد درم، ما یال خدا. تو که پیش ما در جوانی خود نانا پختم کردم دیگه. کی؟ آته کبلایی، آته امایون، میماد نان از ما ده خاتنان بلده نم نم برده. گل از دم مندم، از دم نمندم که چی کنم، می‌تونم. ما پخته نمی‌تونم. دخترو برگو ما را دستسپی کرد. ما پخته نمی‌تونم، خود تو پخته نمی‌تونم. خیر بچه، ما قنقت کمک میشم. دیل تو دیگه، ما خو نمی‌تونم. چیز که در دیل تو؟ ما یاد ندارم. چیز که در دیستم در مخرادم نه تندور. چیز در مخراد. چه شوی که ده؟ ما قدی خودی کی گفتم؟ ما نان من پخته نمی‌تونم. عجب توره، عجب حال، عجب روزه. گفتم ده آرامی، ده خوبی که ما قنقت کمک میشم. و گیر نگرو دختر. از وقت ما پیشلو قد چی گفتم که من نان پخته نمی‌تونم. خب گفته دی، این تو که باشی، این ما نباشم، میموم نداشته، تو قشوی خود نان از کجا نمی‌خوری؟ من وقت اون بچه رو گفتم که اون نگر، او را آبش حال نمیله. اوری آبیخ نکو. آبیم چیز کار کده؟ آبی چیز کار کده؟ یعنی پند آبه تو، یعنی آبه تو توش. اون روز خانه آتیخ رفته، ما فهمیدم که دم چیز مجلای پیرو ما بشه. خب نگفتم که زو مجلا و زو پیرو داخل از رواج نیه. تو چطور دست دیدم جور کدی آوردی؟ چی رقم کالا باشم؟ چی رقم جور کدی؟ نون همون پیرو که پشتی یک تو مپشی، تا بگر فیسبوک می‌زنی؟ او چیز غلط، او چیز غلط. تا بگر لخشم نکو بیشی. زون کار خاطر نیخ برو. ما قنقه دی خسر کتم خلا خلا ما دختر. برو قم نکو. رفیقای خو اینجی تورم ما. چی رقم تورم؟ نان پخته نمی‌تونم، میمون شوی خدمت نمی‌تونم. چیکه شوی کده؟ تا کن روز که خوب بودی. سم سه بود، خانه تیخ رفت تو رابط پر کرد. آر کار شد قدر پای بیم ره پر نکو. تا سرنا هفته که خوب بودی. اون روز رفتی سم سه پیرو مبشی، تو دیم گوش می‌کردی. این دفعه هم دیم پیرو. یه چیز عیب داره، یه چیز عیب داره. تو تختان پیش می‌خره؟ خیر دیگه، او رواج. پدر ما نالت نه. پدر فلانی نالت قنقه زو بیریش. نه میگه. نه، نه میگه. تو خبر نداری. فقط مجلسا برو. و دختر سم سه تو دارامی میگی. پای بیاگی را بدنمتیر بیگری. ما یک سر خیلی مراعات کردم. سیه دختر لالی میشی. سیه رایزایی. سیه نادوی. اینه بیش بچه پای. بیشت پای ما قدر تقصیر بچه دی؟ خب؟ هموتره؟ هموتره؟ آره، هموتره. خب، معلوم میشه. دار خیلی آدم کار ده، کال آدم تو کار ده، فیسبوک آدم تو کار ده. بیشت معلوم میشه، بیشت. خب، چطوری خاتو؟ آخه. خوبیم، تو چطوری؟ راست بگرم، لمزم لخشم چیز کار دید؟ نان ما سرشش گرفتن، بگاه دیگه میمو مینه. چیز کار کنم، میر لخشم نکنم. تو آبیت کس راست بگر خود ما جنگ نکن، تو نان پخته نمی‌تونی، تو نانی ما خدا بیست تو گذاریم نمیشه. خب راست میگه دیگه، نان چیز کنم، نان تو پخته نمی‌تونی، یک دیگ تو نمی‌تونی. ما روز اول قد از تو گفتم که ما نان من پخته نمی‌تونم. بابا نه، نان تو پخته نه. همین نان پخته دو قدر گرای خلق خدا نان پخته نه. چطور گرانی؟ ما دیست منه تندور در مخره. دیست ما نان پخته نکدم، یاد ندارم. دیل تو دیگه. ما خدا بیت پرده نمی‌تونم. او خاتو، لیاز خدا رو کامل رقم خو نمیشه. هر بیری ده خانه نان پخته نه، کالا میشه. ما مایم جوراب نشته، مایم کالایم نشته. ناو تو خودم متونم، خودم کالای خو میشیم. حالا نان تو پخته نمی‌تونی؟ نه، ما پخته. پخته نمی‌تونم. روز اول قد تو گفته بودم که من بلد نیستم که پخته. عجب حالا دیگه، عجب روزه. ما که قد عابد پردیم نمیشه دیگه، یا ما ر جدا یا طلاق میدی ما برو. حالا اگه ما تو رو جدا کنم چیز کار میشه؟ تو از پاس نان پخته می‌تونی؟ نان از بازار، خود گفتیم ما نان از بازار میرم. او بنده خدا، او رقم نمیشه، او رقم کی میشه؟ ما هر روز نان از بازار آورده می‌تونم؟ یعنی ما که نباشم تو نان چه رقم پختنی؟ کی بخشت از بازار میره؟ برای خود خاطر دارم. عابد تو میگه نان اینی قس نفر را تو پخته که ما پخته می‌تونم ما قس نان را؟ میگه ما قد از تو یک جای پختنم. خود چی که ده اونجا رفت سر از ما یک سر بیجبلین. تو نان اینی تو پخته کدی، اینی تو پخته کدی. آره، تو یک کالا مشته نمی‌تونی، نه؟ خب تو ما هر دفعه که من کالا من ناشته امورم و تو هم نمی‌تونی، هموش خو گران نیه، هموش خو دست در نمی‌خوره، نه؟ ما وقت ندارم که کالا از تو. خب بیخ از ما کنده شد، برو غول خو پاره کو، تا پولی خراب ایران کار کو، بیا اینجا، فهمید؟ آخر خاطر حالا ما شب دیگه چند نان میرم؟ برو از آبیخ پرسان کو، از خود پرسان کو چند میرم. حالا بی تو خاتون خانه نی، ما از آبیخ پرسان کنم؟ میمور تو خدمت نی آبیم. لا اله الا الله. میمور تو میری خبر داری چند نان ده کاره؟ پس بگردم مجید گومی. از گست باک. نان دیگه خیلی کار، ما برو میرم. برو مرد خیلی کار. از راه یک دانه کارت تلفن بیر اینترنتم خلاص. ای وی رو بم نه تلفن تو. امی روب ده کاره، شیرینی ده کاره، چای ده کاره، اونترا بگی. یا خیلی ما خبر ندارم ده کار است نیست، این کارت بلدیم باید دید. انا به خدا همی شما فکر کنی، همی شما بیننده فکر کنی، همی رقم گزاره میشه؟ همی رقم زندگی میشه؟ او برادرا، من بخشش شما میگم، همی روز پس کنده میگم، خب؟ سعی کته. 90% شما جوانا قبل از اینکه سیرت یک دختر بسنجین، اول عاشق صورت چی میشین؟ عاشق اندام و چهره میشین. به خدا چهره نان نمیده. اول سیرت را سیل کن، گفتار و اندیشه را سیل کن، خانه و خانواده را سیل کن، بعد چهره. این غضبمنده چهره چی میشه میره می‌گیره، عاشق میشین، آبی بدبخت مجبور نین که بره بخششم خاطو کنه. از پاس که آوردین دخون نان و دخون ششته و پشتن چی ممنین. از ملی بدبخت نکن خود خوره. امی روز پوست کنده میگیم بخششی. اول سیرت، سیرت بسنجین، خانه، خانواده، تربیت خانواده، تحصیل، اندیشه، تفکر، بعد چهره. گفته باشم. نفهمیدم. سیکو 24 ساعت فیسبوک. نه، نه. ساعت تیریش فیسبوکه. فیسبوک ویرومنده یار از بدی برنه. خو جگه هم خیاطی یاد داشته شه، یا خمک ما کالا از شرمنده خو ما کالای خمکی پوشیدن نمی‌تونم، همیشه اتینزی بخوندم بشم. میس از ملی ساده نباشین، اتیمه. از ما گفته بود. دیگه انشالله همه شیم در خداوند پاک و منان میسپارم. انشالله همیشه شاد و موفق باشین. انشالله که از فیلم کوتاه از مو خسته نشته شین. بهروز باشید، خدا یار شیم. به قول کرزی.